مئے زند ءِ مقصد چی؟ ما چی ءِ واسطہ زندگ ایں؟ برے برے اے سوال ہمینچو مردم ءَ پریشان کنت ایں کہ مردم ڈپریس باں۔ تو وتی چپ ءُ چاگرد ءَ چارئے، تئی ہیال ءَ درستیں مردم وڑے نہ وڑے ءَ کارے کنگ ءَ آیاں، بلے تئی زند ءِ توکا چیزے ءِ کمی است انت۔ نوں پمیشکا تو برے برے یکے گشندہے گندئے تو گوشئے ما ہمیشی وڑا گشندہی بکتیں، یکے شاعرے گندئے تو گوشئے کاش ما ہمے حساب ءَ شاعری بکتیں۔ یا کہ دنیا ءِ توکا ہمینچو کار آں کہ مردم اشاں گندی انسپائر بی۔ یک سوالے مدام کیت مئے ذہن ءِ توکا کہ مئے زند ءِ مقصد چی؟ یا کہ منی زند ءِ مقصد چی؟ مروچی ہمے سوال ءِ پٹگ ءِ واسطہ گپ جنیں مین سرچ فار میننگ، وکٹر فرینکل ءِ کتاب۔ وکٹر فرینکل آسٹریلین پروفیسرے بیت کہ آ سائیکیٹری وانینیت۔ دومی میان استمانی جنگ بزاں دومی ورلڈ وار کہ بیت، مزنیں مردمے گرگ جنگ کشگ بیت۔ ہمیشان توکا یک مردمے وکٹر فرینکل بیت کہ آئی ءَ نازی جرمنی گپت ءُ وتی ہما کنسنٹریشن کیمپاں ہمودا بارت۔ وکٹر فرینکل ءِ ہمے جیل ءُ قیدانی توکا جنگ ءُ جدل ءَ درائیں فیملی ہم کشگ بیت۔ اے وکٹر فرینکل ءِ واسطہ یک انچیں دورے بیت کہ آ نزان کہ من چی حساب ءَ ایشی ءِ دیمپانی ءَ بکن۔ وہدے کہ اولی رندا آ ہمے جیل ءَ برگ بنت، آ مینٹلی ٹارچر بیت۔ آ چاری کہ مردم چی حساب ءَ تڑپگ ءَ آیاں، کہ چی حساب ءَ پوجی مردماں گرگ ءَ آیاں ءُ ہمے گیس چیمبرانی توکا کشگ ءَ آیاں۔ مردم ہمے جنجالاں چہ دل پروش بنت ءُ یک انچیں وہدے کہ آیانی سرا کہ آ گوشاں کہ مرگ شتریں۔ پمیشکا بازیں مردم ہمے جال لگتگاں الیکٹرک روتیں ہمیشانی سرا خودکشی کنت۔ نوں ادا سوالے کیت کہ تئی زند ءِ چی ارزشت انت؟ اے کتاب ءِ یک مستریں خاصیت اے ہم بوتہ کہ وہدے مردماں گوشتہ کہ منا نوکری نی من پریشان آں، منا ریلیشن شپ نیستی من پریشان آں، منی زند ءِ توکا اے مسئلہ استی، من اے چیزا کت نہ کنگ ءَ آیاں۔ وہدے کہ آئی ءَ وکٹر فرینکل ءِ قصہ اشکتگ کہ آ چی حساب ءَ اے کیمپ ءِ تہا ٹارچر بوتہ، چی حساب ءَ آئی ءَ ادا چہ سروائیو کتہ، گڑا مردماں وتی گم کسان لگتہ۔ نوں پمیشکا گوشاں کہ یکے کہ وتی ڈپریشن ءَ ترا گوشی، تو آئی ءَ چہ مستریں ڈپریشنے آئی ءَ گوشئے، آئی ءِ ڈپریشن کم بیت۔ وکٹر فرینکل گوشی کہ من کہ اولی جیل ءَ بوتگاں، وہدے دومی جیل ءَ یک وبائے اتکا، بازیں مردمے آ جیل ءِ توکا مرتگ۔ ما پریشانی ءَ چہ گیشتر گل بوتگیں، پرچا کہ ما ہمے جیڑتہ کہ آیانی ورگ بچہ مارا رساں۔ اے سردی ءِ توکا آیانی گد بوٹ بچہ مارا رسنت۔ اے یک انچیں پیزے بوتگ کہ وکٹر فرینکل ءِ واسطہ کہ آئی ءِ زندگی مٹ کتگ۔ گڑا وکٹر فرینکل ہمے گپ ءَ جاں کہ اے وڑیں چیزا چہ تو چون بچت کن؟ گڑا وکٹر فرینکل ہمے چیزا ڈیفائن کن کہ اگاں یک مردمے اے جاگہ ءَ چہ سروائیو کت کن، اے جاگہ ءَ چہ بچت کن، زندگی ءِ مسئلہ ءُ جیڑہاں چہ دیمپان، زندگی ءِ مسئلہاں آ چے حساب ءَ دیمپانی کت کنت۔ وکٹر فرینکل گوشی کہ یک چیزے ءَ منا زندگ کتہ، آ اے بوتہ کہ منی زند ءِ مقصد چی؟ وکٹر فرینکل گوشی کہ وہدے ما ہمے جیل ءِ توکا بوتگاں، ہمے شد، تن، بزگی ءِ توکا، بلے ما انگت جاگہ نہ جاگہے ءَ ہمے جیڑتہ کہ باندا روچ کہ وہدے ما ادا چہ در اتکاں، من دنیا ءِ دیما رواں لیکچر دیاں۔ من مردماں وتی قصہ ءَ گوشاں کہ من چی حساب ءَ اودا عذاب بوت۔ فرینکل اے گپ ءَ جاں کہ اگاں تئی زند ءِ تہا مقصد مہ بیتیں، تو شریں زندے ءِ توکا اوں پریشان بئے، بلے اگاں تئی زند ءِ تہا یک شریں مقصدے بہ بی، تو اے وڑیں عذابیں زندے ءَ ہم وتی واسطہ شر جوڑ کت کن ئے۔ وکٹر فرینکل گوشی تئی چوائس ءِ سر ڈیپینڈ کن۔ درستانی گوما چیز بنت۔ بلے مستریں چیز اش نہ کہ تئی گوما چی بی، مستریں چیز اش کہ تئی ریسپانس چی۔ تئی گوما چیزے بیتیں تو آئی ءِ جواب ءَ چی ریسپانس دیئے۔ وکٹر فرینکل گوشی کہ یک مردمی تئی درائیں چیزاں پچ بگی، بلے تئی کرا یک چیزے ہستیں، فریڈم آف چوائس۔ بزاں چیزانی کنگ ءِ آزادی تئی دستا۔ چونہا وجودی مردماں ہم مدام ہمے گپ جتگ کہ تئی گوما ہر چیز بہ بیت، بلے چوائس تئیگی، لوٹ تئیگی کہ تو چی حساب ءَ ریئیکٹ کنے۔ پمشکا وکٹر فرینکل گوشی کہ پرسپیکٹیو ءِ یک بلائیں رولے ہستیں۔ آ یک ڈاکٹری و مردی ءِ مثال ءَ دنت کہ یک مردی ءِ زال مری، آ سک پریشان بی کہ منی زال مرتہ۔ بلے ڈاکٹر آئی ءَ گوشی تو اگاں وتارا آئی ءِ جاگہ بکن، اگاں ترا چیزے بوتیں مرچی آ ڈپریس ءَ، بلے ایشیں کہ آ و دنیا چہ شتہ، نو تو ڈپریس ئے۔ مطلب اے تئی واسطہ اعزازی شریں گپے کہ آ ڈپریس نہ انت، تو ڈپریس ئے۔ ایشی تہا مستریں چیز سمپلی ایشیں کہ پرسپیکٹیو ءَ چینج کنگ۔ اگاں وکٹر فرینکل گوشی کہ دنیا ءِ توکا بازیں مردم ہمے واسطہ پریشان انت کہ آیانی زند ءِ توکا مقصد نیستی، آیانی زند ءِ بزانت نیستی۔ وکٹر فرینکل یک ٹرم یوز کن اشانی واسطہ، یوشاں ایگزسٹینشنل ویکیوم، کہ تو تہا چی ہالیگ بے، تئی زند ءِ توکا مقصد نی، تو وہدے صبح واب ءَ پاد کائے تو نزانے ترا چی کنگی۔ ہمے چیز ءِ وجہ ءَ چہ ڈپریشن تئی توکا کیت، اینگر کیت، یا کہ سلیں چیزانی عادت تئی توکا کیت۔ پرچا کہ اے وڑیں چیزے نیست کہ ترا موٹیویٹ بکن تو دیما بروئے۔ نو پمشکا ایشی ءِ پٹگ ءِ واسطہ وکٹر فرینکل یک ٹرم یوز کن، آ ٹرم ءَ گوشاں لوگو تھراپی۔ لوگو تھراپی گوشنت سرچ فار میننگ، بزاں وتی زند ءِ بزانت ءِ پٹگ۔ وہدے کہ وکٹر فرینکل جیلا چہ در کیت، آ پدا مردماں مدد کنت کہ چی حساب ءَ شما وتی زند ءِ مقصد ءَ بہ پٹ۔ وکٹر فرینکل گوشیت، اگاں ترا زند ءِ معنی نیست، تو بازیں طریقہ ءَ وتی زند ءِ مقصد ءَ پٹت کنے۔ اولی اشی کہ ترا ڈن ءَ درآیگی، پٹگی، کانفرنس روگی، مردم گرگیاں، جست کنگی، نوکیں نوکیں چیز وتی واسطہ دگیجگی۔ پدا تو روے ترا یک چیزے ٹچ کنت، پدا تو روے انچو چیزانی توکا تو یک چیزے نیمگا انچو روے کہ ترا آئی ءِ عادت بیت، گڑا ہما چیز ترا وتی زند ءِ مقصد بنائینگی۔ ہما چیز ءِ کنگ ءَ تو دم نہ برے، تو زانے کہ واقعی منی زند ءِ مقصد اے بی۔ نو پمشکا ایشی ءِ واسطہ ترا گول سیٹ کنگی۔ گول ترا اے کنگی منا انچو ٹائم ءَ اے چیز کنگی۔ دگہ چیزے وکٹر فرینکل گوشی کہ ریلیشن شپ۔ ریلیشن شپ عام لو والا ریلیشن شپ اناں، بلکہ وکٹر فرینکل ہمے گپا جاں کہ دگراں مدد بکنے وتی زند ءِ معنی پٹگ ءِ واسطہ۔ وہدے تو دگہ مردماں کمک کنے کہ آیانی زند ءِ معنی ءِ درگیجگ ءِ واسطہ، اے ترا انڈائریکٹلی پدا کمک کنت۔ سیمی گپ وکٹر جنتی کہ سفرنگ، مسئلہ ای، جیڑہ ای تئی سرا بیتی، آئی ءِ سرا گریوگا چہ شت، آئی ءِ ذمہ واری ءَ بزو، آئی ءِ ریسپانسبلٹی ءَ بزو کہ واقعی منی گوما اے چیز بوہگا ایں، بلے منا نوں چی کنگی؟ درائیں وجودی مردم ہم انچو بوتگاں کہ ایشی ءِ مثال اے وڑیں کہ تو وتی ریلیشن شپ ءِ سرا زار ئے، تو گوشے منی مات و پتاں منی واسطہ اے وڑ کت۔ وجودی مردم اے گپا جناں کہ اے وڑ نہ ایں۔ اے تئی چوائس ایں، اے تئی لوٹ ایں، ڈیسیژن تئیگی۔ اے گریوگا چہ شتریں کہ منی ماتا کتا، پتا کتا، یا کہ منا جاب نی، گورنمنٹ ءِ وجہ نیستیں، اے گریوگا چہ شتریں وتی ذمہ واریاں وت بزور۔ وکٹر فرینکل پدا گوشیتی کہ زند ءِ یک جنرل میننگے نیستیں، بزاں زند ءِ بزانت ہر کسی واسطہ یک نہ انت۔ اگاں ترا یک مردمے کیت انت کہ ترا گوشی کہ زند ءِ مقصد اشی کہ زند ترا اے وڑا گوازینگی، اے وڑ نہ انت۔ ہر کسی زند ءِ مقصد الگ انت، ہر کسی راہ الگ انت، ہر کسی ماحول الگ انت۔ پمشکا وکٹر فرینکل ہمے گپ ءَ جنت انت کہ زند ءِ بزانت جنرلائز کنگی نہ انت، درستانی واسطہ یکی کنگی نہ انت۔ پمشکا ہر کساں وتی راہ وت پٹگی۔ دگہ یک ٹرمے کہ فرینکل یوز کنت، آئی ءَ گوشاں پیراڈاکسیکل انٹینشن۔ آ اشی کہ ترا ترس، ڈپریشن تئی انچو زیادہ بی کہ تو آئی ءَ در اتک نہ کنے۔ گڑا پمشکا ترس ءِ ختم کنگ ءِ شتریں طریقہ اشی آئی ءِ دیما برو۔ ہما چیزا چی ترا ترسی، ہما چیزا بکنتے۔ فرینکل وت یک سائیکیٹرسٹے بیتے، پمشکا آ وتی ہما پیشنٹاں گوشی شمارا ہما چیزا چی ترسی کوشش بکنے ہمائی نزیکا برو۔ وھدے آستہ آستہ کہ آئی تو نزیکا روے تو زانے کہ ادا و ہچ نہ بوتا۔ اشی ءِ مثال اے وڑیں کہ باز مردماں سوشوفوبیا ایں کہ مردمانی گوما آ گپ جت نہ کناں۔ نو پمشکا تو ترسے کہ واقعی ترا مردمانی کرا ترسیں، پمشکا ہمودا برو، مردماں گپ بکن، آستہ آستہ تئی ہمے ترس ہلاس بیت۔ اگاں پوریں سمریا ما شارٹ بکناں، وکٹر فرینکل اے گوشگ لوٹی کہ زند ءِ بزانت ءِ پٹگ تئی کاریں، اوئی ضروری انت۔ پمشکا اگاں تو یک شریں زندے گوازینگ لوٹے، گڑا تئی واسطہ زند ءِ بزانت المی انت۔ ترا وتی زند ءِ مانا پٹگی، ہرچ وڑیں سرکمسٹینسز بہ بنت، ہرچ وڑیں جیڑہ بہ بیت، آ تئی سرا انت کہ تو چی حسابا ریئیکٹ کنے۔ شمئے منتواراں، شما اگاں اے کتاب ونتا وتی کمنٹساں بدیے، شمارا چون لگتا، او وتی سجیشناں ہم شما دات کنے۔ شمارا گندیں گوں نوکیں ویڈیو ءَ۔ ہر جاگہ ءَ سلامت باتے۔